السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، ایم شفیق آفیشل۔ گزا اڄ تہاکوں میں ہک چیز ݙکھلیندا پیا، ویڈیو پوری ݙیکھݨی ہے لازمی۔ گزا میں ویندا پیا، ہک منٹ، ویڈیو پوری ݙکھائے۔ میرے چینل کوں سبسکرائب کر ݙتا ہے۔ پھر اڄ اتھاں لڳی پئی کوݙی، کوݙی تہاکوں ݙکھلیندا پیا۔ یا ساری سنگت ٹھیک ہے؟ کوݙی کھیݙدے پئن جوان اتھاں، اساں اکاڑے دے وچ، اکاڑے دے وچ لڳی پئی۔ ساݙے چینل کوں سبسکرائب کیتی ہویا ہے۔ ہاں، یا کوݙی لڳی۔ ہاں سنگت، ایہا کوݙی لڳی پئی ہے، باقی اے ݙیکھو۔ ساتھ سے ساتھ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کیتا ہے، ٻئے پروں کھیݙدے پئن۔ اساں ہنے اݙے ݙیکھو۔ سنگت باقی ناز مند ہے، اساں اے باقی ٻئے ہن، اساں اپݨے اے کھڑوں۔ ساݙی محفل ہے جیڑھی، ساݙی اے ہے۔ چار پنج بندے کھڑے، اے مرید حسین کھڑے۔ یکے بندے ویڈیو شیڈیو لڳے پئے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کیتا ہے۔ چودھری آیا کھڑے، چودھری۔ ہاں سنگت، یوٹیوب چینل کوں سبسکرائب کیتا ہے۔ کوݙی کھیݙدے پئن جوان، کوݙی مطلب ہے۔ ٻیو بھڑدے پئن وے۔ باقی سنگت دے نیاز مند ہے۔ اے اوہ بھڑدے پئن ہݨ، ݙیکھ گھنو۔ او تیری خیر ہے، جوان ہے پیا پئے۔ ہاں سنگت بھی، او نکڑے بھڑے پئن ݙیکھو۔ ہاں۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کیتا ہے، گھنٹی دے بٹن کوں پریس کیتا ہے۔ اے ہݨ لڑدے پئن ݙیکھو۔ بے مر کے بیٹھے ساݙے ہک۔ باقی نیاز مند ہے۔ چلو، تاڑیاں مارے پئن۔ یوٹیوب اپڈیٹ جو ہے۔ ایہو ماحول ہے سنگت۔ آ ڳیا جوان، آ ڳئی۔ کہیں نے مارا نہیں تیڑن سنگت۔ ٻیو بھڑے پئن میں سنگت۔ اساں آئے اڄ کوݙی ݙیکھݨ پہلے پھر۔ اے جوان بھڑدے پئن۔